مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. او منهنجا بابا او منهنجا بابا رڳو سيٽياري گهوٻاٽو نه پر سڄي ڳوٺ وارا توکان پڇا ٿا کائن. ٻين کي ته مان ڏسي رهندس پر هي جيڪو برنيء جو ڍڪ آهي نه اهو گهوٻاٽو اهو مڙئي ٿورو تنگ ڪندو. ڪراچيء جي ڪمن جي لاء ٽوني جو پگهار کڻندو آ، اهو ڇو نه ويو؟ تنهنجو وڃڻ ضروري هو؟ او چري، ٽوني کي ڪراچيء سان هلڪي ڪم جي لاء موڪليندا آهيون. هي ڳرو ڪم آ، ڳرو. بئنڪ مئنيجر منهنجو دوست آ. سچي ٻڌاء هڪڙي ڳالهه، گهڻا چڪر مون کي ٻڌائي اٿئي. سچ چوندا آهن ته سڪڻي کي ڄائو پٽ، چميون ڏئي ماري ڇڏيندس. پٽ اهو توهان جو مسئلو آ ته توهان مون کي ڪهڙي طريقي سان پئسا ڏيندو، مان وري سڀاڻي حاضري ڀريندس. ٺيڪ؟ ٺيڪ. ٺيڪ. اهو سڀ ڪجهه منهنجي غلطيء جي ئي ڪري ٿيو آ. هاء هاء ۽ اهڙي ڇوري غلطي ڪبي آهي. ايڏو سارو سون سو کڻي انهي ٽٽل پيتيء ۾ رکيو اٿئي. ماڻهو ڪٻٽ ۾ رکندو آ، تالو هڻندو آهي ها. پر ٻڌ انهيء مان توکي ڪيئن خبر پئي ته لاليء جو سون هن پراڻي پيتي ۾ لڪايو آ؟ ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.